യൂനുസ്, ഹൂദ്, യൂസുഫ്, റാദ്, ഇബ്രാഹിം, ഹിജ്ർ, നഹ്ല്, ഇസ്ര, കൗഫ്, മറിയം, ത്വാഹ, അംബിയ, ഹജ്ജ്, മുഅ്മിനൂൻ, നൂർ, ഫുർഖാൻ, ശൂറ, നംല്, قصص، عنكبوت، غام، لقمان، سجدة، أحزاب، صبر، فاطر، ياسين، صافات، صاد، زمر، غافر، فصلت، شورى، زخرف، دخان، جاثية، أحقاف، محمد، فتح، حجرات، قاف، ذاريات، طور، نجم، قمر، رحمن، واقعة، حديد، مجادلة، حشر، ممتحنة، صف، جمعة، منافقون، طاغوت، طلاق، تحريم، ملك، قلم، حاقة، معارج، نوح، جنة، مزمل، متصل، قيامة، إنسان، مرسلة، نبأ، نازيات، عبسة، تكوير، انفطار، مطففين، انشقاق، بروج، طارق، أولى، غاشية، فجر، بلد، شمس، ليل، ضحى، انشراق، طين، علق، قدر، بين، زلزلة، عاديات، قاضية، تكاثر، عصر، همزة، فيل، قريش، ماعون، كوثر، كافرون، نصر، لهب، إخلاص، فلك، നാസ്. മാഷാഅല്ലാ, 3 വയസ്സിന്റെ ഇളം പ്രായത്തിൽ വിശുദ്ധ ഖുർആനിന്റെ 114 സൂറത്തുകൾ മനഃപ്പാഠമാക്കിയ ഈ കുരുന്നുകൾക്ക് ഒരു വലിയ കയ്യടിയാവട്ടെ. That was an incredible showcase by our Sky One students.